السلام علیکم جی، امید کرنا سارے خیریت نال ہوسن، دعا ہے اللہ پاک سارے کی اپنے حفظ و امان رکھن۔ چینل پر جیہڑے نویں دوست آئے ہو، سبسکرائب کرو، بیل آئیکن کی پریس کرو۔ نہیں۔ تے اج نی سٹوری جناب اے ہے کہ اس ٹائم بیٹھے ہاں دکاناں پر، تے لاسٹ ولاگ تساں تکیا سی، اساں محفل پر گئے سی، ماموں اساں نال اساں کی جوائن کیتا سا انہاں، ٹھیک ہے۔ اس تو بعد میں ولاگ شلاگ نہیں بنایا، ماموں آئے سن جناب اساں نے گھر، تے راتی اساں کافی گپ شپ ہوئی، تے میں اپنا ولاگ کونی بنایا۔ شاباش بیٹا۔ پر انہاں بنایا ولاگ، انہاں نی جیہڑی لنک ہے او میں ڈسکرپشن ہی دیساں انشاءاللہ۔ باقی راتی کافی گپ شپ ہوئی، ہن اے واپس جائی رہے نے، کہ اساں واپس چھوڑنے جلے ہاں۔ تے میں چلو ولاگ نا سٹارٹ کرنے ہاں۔ سب تو پہلے welcome to the new vlog۔ کیسی لگی جناب تساں نی شاپ جناب کی؟ بہت پیاری جی۔ ہاں، تعریف میں اتنا نہیں لائک کرنا جتنی تساں کری چھوڑنے۔ باقی جناب ہن چاہ شاہ ہی، چاہ اچھنی، چاہ شاہ پیساں، پھر جلساں انشاءاللہ۔ A few moments later. پہنچی ہیں جی اساں اس ٹائم پروٹ بلی پوڑیاں جی۔ اے تکی سکنے ہو ویو ماشاءاللہ زبردست۔ ہن اتھے اساں آئے آں ماموں کی، اتھوں گڈی اسی، ماموں کی بہالساں۔ پھر اساں تکنے آں، مڑی واپس جلنے آں، کیسی انہاں تساں دسنے آں پھر انشاءاللہ۔ تے گرمی کافی زیادہ ہوئی گئی، تکی سکنے ہو۔ جیکٹ شیکٹ میں لائی رکھی ہوئی تے اس ٹائم صحیح گرمی لگی ہوئی زبردست قسم دی۔ کچھ بھی۔ پروٹ جناب پہنچے ہاں دربار کول۔ اتھوں پانی شانی پینے ہاں۔ مین روڈ نے کول ہیں بالکل۔ تے مہربانی جی۔ مہربانی جی۔ اے جی ماشاءاللہ تکی سکنے پہاڑی نا بڑا زبردست جیا سین۔ میں اسی کیپچر لازمی کرنا چاہیے۔ بہترین ویو۔ باقی اے تکی سکنے بن بیٹھا میں ریسٹ کری رہیا۔ گڈی نا ویٹ کری رہیا جناب۔ 1 hour later. ماموں گئے اٹھی جی، گڈی انہیں بہالی اوڑیا۔ اساں ہن بس نکلے آں واپس جلے آں ڈڈیال آلی سائیڈ۔ تے بیکاز کل اساں گپاں گپاں ہی نکلی ہیں، پٹرول پوانا یاد ہے ماموں۔ شاباش بیٹا۔ اج اساں ہن سوچیا ناڑو جائی پواں یا ناڑو جائی پواں، مڑی پھر اساں اتھے اچھنا پیسی تے مڑی اتھوں وچوں پھر پار جانا۔ تے اگر پروٹ آخنا آ، جرائی اتھوں جائی پواں، مڑی واپس اتھے اچھاں ہوا صاف۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ پھر اساں آیا چلو جلنے آں ڈڈیال نال، تھوڑا پھری ٹری کنے آں، جلنے آں پٹرول ہی پوانے آں تے پھر انشاءاللہ واپس گھر آلے پاسے انشاءاللہ۔ فائنلی پہنچی ہیں جی اپنے شہر ڈڈیال وچ۔ اے تکی سکنے ہو ڈڈیال آزاد کشمیر۔ رش لگنا، پتہ لگنا کہ رش ہے۔ نہیں، میں نہیں مانتا۔ 2000 years later. گڈی نا تیل چینج کرانے تے آئی گئے جی۔ تے ہن اس تو بعد پھر انشاءاللہ جوس آلا کوئی سین کرنے آں، کیونکہ جوس ادھر نہیں لبھا سی۔ اج انشاءاللہ اڈا تے لبھی جاسی، ڈڈیال تو لبھسی انشاءاللہ۔ باقی پھر اے تیل شیل چینج ہونا پیا بس، پھر نکلنے انشاءاللہ، تیل کلیئر ہوئی جاسی تے انشاءاللہ۔ 1 hour later. الحمدللہ جی، کم شم ہوئی گیا ساڑا، تے کھان پین جوس شوس پیتا، اس ٹائم ولاگ نہیں بنایا۔ شاباش بیٹا۔ اس تو بعد کوئی چاٹ وغیرہ کھاندی ہے، تھوڑی جی سیٹ ہوئی ہے۔ باقی سین اے ہے کہ ہن واپسی نا سفر ہے۔ تے جلنے آں گھر آلے پاسے، تکنے آں مزید کیا کچھ ہونا انشاءاللہ۔ اس ٹائم زمان چوک ہیں جناب، بالکل۔ علی بھائی گئے کوئی میڈیسن آنے واسطے، پھر اچھنے آں، پھر تکنے آں مزید کیا کچھ ہونا، پھر جلنے آں گھر آلے پاسے انشاءاللہ۔ The next day. گڈ مارننگ جی، صبح صبح نا ٹائم ہے جناب، تکی سکنے ہو، اے او سورج بلے بلے، اے ہلکا ہلکا نکلنا پیا۔ صبح نے تقریباً 7:30، 7:45 نا ٹائم ہے، راتی واپس آئی گئے سے ہاں۔ تے اے سین ہے کہ کوئی پچھلے دناں تو طبیعت خراب چاہی رہی، سنی نال دسنے رہنے ہاں۔ ختم۔ بائے بائے۔ اس دی وجہ تو راتی گھر آئے ہاں، پھر کھانا شانا کھادا سی، مڑی سئی ہے گیا، مڑی کوئی ویڈیو شیڈیو ولاگ وغیرہ نہیں کوئی بنایا سی۔ تے اس وجہ تو جڑا ہے نا، ہن صبح صبح میں اٹھیا، جائی رہیا پنڈی آلی سائیڈ اچ۔ تے میں چلو ولاگ کی کریے سٹارٹ۔ تے بس جلیا میں، پر جاسن باجی، مامی، انشاءاللہ جلنے آں، پھر تکنے آں مزید کیا کچھ ہونا انشاءاللہ۔ Much, much, much later. فائنلی جی، فائنلی پہنچی گئے ہاں عنایت آئی ہاسپٹل جناب۔ اتھے آئی گئے ہاں، تے چیک اپ کروانا سی مامی نا۔ ہن اندر گئے ہوئے چیک اپ کروانے، تے میں باہر ہی ویٹ کرنا، تکی سکنے ہو پنڈی نیاں روڈاں جناب۔ باقی سین اے ہے کہ او گئے نے چیک اپ کروانے واسطے، واپس اچھنے۔ باقی اتنی ولاگنگ شلاگنگ نہیں کیتی کیاں کہ ظاہر ہے کہ فیملی نال ہو، نال ڈرائیو کرنے، اتنا ٹائم نہیں ہونا۔ شاباش بیٹا۔ اس وجہ تو ولاگنگ کٹ کیتی۔ باقی ہن تکنے مزید اگے کیا کچھ ہونا انشاءاللہ۔ مزید پھر اپڈیٹ دینے آں نال نال۔ 2000 years later. تکی سکنے ہو جی، پہنچی گئے ہاں بٹ کڑاہی پر، جیڑا بٹ کڑاہی پر پہنچی گئے ہاں۔ آرڈر شارڈر دئی اوڑیا۔ باہر موسم صحیح دسنے تاں میں یہ تکی سکنے ہو۔ نیری اس طرح پئی، پتہ لگنا کہ بارش ہوسی۔ ہلکی ہلکی جیڑا نا نکی نکی بارش اس ٹائم لگی ہوئی ہے۔ نہیں۔ بس آرڈر شارڈر دئی اوڑیا، کھانا شانا کھانے آں، پھر نکلساں انشاءاللہ گھر آلے پاسے، تاکہ ٹائم نال گھر پہنچی جاں، 5 ہوئی گئے شامی نے۔ نہیں، جھوٹ بول رہا ہے۔ کھان پین ڈن ہو گیا جناب، تے ہن واپس نکلن لگے آں۔ تکی سکنے ہو شام وی جیڑی ہے نا بلے بلے پینی پئی ہے، بٹ کڑاہی نا ماحول تکی سکنے ہو، راتی نا کیا کچھ ہونا۔ باقی یہ گڈی کھلتی وی جناب، گڈی شڈی موڑنے آں تے پھر جیڑا نا پوری نکلنے انشاءاللہ گھر آلے پاسے۔ اے تکی سکنے ہو بوتل چائی کندی، سکرین گڈی نی بہت گندی سی، بوتل چائی کندی پانی نی، میں چلو تھوڑا تھوڑا سکرین جیڑی ہے نا تھوڑی صاف ستھری کری اوڑنے انشاءاللہ۔ 1 hour later. کی پہنچے ہیں جناب، تکی سکنے ہو گلی نی۔ روڈ سی نا درگلی لی، خاص طور وہ درگلی تو پار کلر تک ماڑے حالات سے اس نے تکی سکنے ہو۔ کیا بنتا گڈی نا۔ چلو جی، کوئی صاف ہوئی جاسی، پر موسم بڑا زبردست تھا، ٹھنڈا ٹھنڈا۔ پٹرول پوانے تو بعد چیزاں چاہیے بازار واسطے، تھوڑی کسی کم واسطے۔ ہم بس جلنے ہیں گھر آلے پاسے انشاءاللہ۔ فائنلی، فائنلی، فائنلی جناب، پہنچے ہیں گھر۔ نہیں، میں نہیں مانتا۔ گھر نہ پہنچے اج، لایا باجی نے، مامی نے لایا۔ تے باقی میں جانا پیا گھر۔ امید ہے سنیے ٹرٹا بھجا ہوا نکا جہا ولاگ ضرور پسند آیا ہوسی۔ نہیں۔ تے باقی ریکویسٹ یہ ہے کہ ویڈیو لائک کرسو، شیئر بھی کرسو، کمنٹ بھی کرسو، تے سبسکرائب بھی کرسو۔ چپ! بالکل چپ! ٹھیک ہے نا، تے ملساں انشاءاللہ نیکسٹ ولاگ۔ میں اتھا اینڈ کری اوڑی ہے۔ تے اللہ سن۔